በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ጊዜኹምን ስራሕኩምን ዕረፍትኩም አወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ሩሕሩሕ እግዚአብሔር አምላኽና አምላከ ቅዱሳን አበሳና በደልና ዕሽነትና ብዓይኒ ምሕረት ጠሚቱ ክሳብ ዝሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንሳተፍ ንዝረዳእና ንዝደገፈና ንዘነቃቅሐና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሐዮ። ንኩልኩም ቶም ጊዜኹምን ስራሕኩምን ዕረፍትኩምን አወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ከዓ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበትሆታን ይኽፈልኩም። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ከዓ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም። ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሕማም ምክንያት ተደኒሶም ኣብ ገዛውቶም ኣብ ሆስፒታላት ኣብ ማየ ጸሎት ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ኩሎም ሕሙማትና ከዓ ፈውሰ ምሕረት የውርደሎም። ኣብ መሪር ሓዘንን ሽግርን ንዘለዉ ደበሳ ቅዱሳን ይደብሶም። ብሞት ስጋ ንዝተፈልዩና ከዓ ዕረፍቲ ነፍሲ ሃቦም። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡን ከምኡውን ንህወተይን ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩልና ከዓ ዝሰምዓ ናይ ኣዛን መንፈስ ዝዓቆር ጦጥእ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። ንሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ቀዳማይ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት መበል 33 ክፋል ቀንዴልን ዘይትን ዝብል አርእስቲ ክኸውን እዩ። ኣብ ጸሎትኩም ዘክሩኒ እዚ አገልግሎት እዚ ብምክንያት ጾመ ነነውየ ኣቋሪፅናዮ ፀኒሕና ናይ ጾመ ነነውየ ክንገብር ፀኒሕና ሕጂ ከም ፍቃድ እግዚአብሔር ነዚ ክንቅፅሎ ኢና እዩ። እዚ አርእስቲ እዚ ካብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 62 ስለቲ ጻድቕ ፍርድኻ ከመስግነካ ፍርቂ ለይቲ ክትንስኤ ካብ ዝብል ኮይኑ ቅድስቲ ቤተ ክርስቲያን ከዓ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ክሰርዕ ኮላ ከምኡ ናይ ፍርቂ ለይቲ ወንጌል ሰሪዓ እዩ። እዚ ናይ ፍርቂ ለይቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 1 ክሳብ 13 ኩሉ ግዜ ፍርቂ ለይቲ ዝጽለ ጸሎት ዝንበብ ወንጌል እዩ። ከምኡውን ነፍሲ ወከፍ ሰኑይ ኣብ ሰዓታት እዚ ወንጌል እዚ ይንበብ። እዚ ወንጌል ዝንባቡ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 1 ክሳብ 13 ሽዑ መንግስተ ሰማያት ቀንዴለን ሒዘን መርዓዊ ክቅበላ ዝወፃ 10 ደናግል ትመስል። ካባታተን ከኣተን 5 ዓያሱ እተን 5 ከዓ ለባማት እየን። ተን ዓያሱ ቀንዴለን ወሲደን ዘይቲ ኣይተማልአን። ተን ለባማት ገና መምስ ቀንዴለን ዘይቲ ጥንአን ተማልአ። መርዓዊ ምስ ደንገየ ገና ኩለን ትኸስበላ ደቀሳውን ፍርቂ ለይቲ ገና ጭራሕ መራሕ ኮነ እንሆ መርዓዊ ክትቅበላ ውፃ ዝብል ድምፂ ተሰምዐ። ሽዑ ተን ደናግል ኩለን ተንሲአን ቀንዴለን ኣዳለዋ። ተን ዓያሱ ነተን ለባማት ቀንዴልና ክጠፍእ ኢሉ እሞ ካብ ዘይቲ ክንሃባና በለአን። ተን ለባማት ከዓ ይፋልናን ንዓናን ንዓኻትክን እንደዘይኣኸለኸ ናብቶም ዝሸጡ ዳ ኺዳ እሞ ንርእስኽን ዓድጋ ኢለን መለሳለን። ክዕድጋ ምስከዳ እቲ መርዓዊ መፀተ ተዳልየን ፀንሓ ምስኡ ናብ መርዓ ኣተዋ፣ ማዕፆ ድማ ተዓፅወ። ድሓር ተን ዝተረፋ ደናግል መፅአን ጎይታይ ክፈተና ኾታ በላ። ንሱ ገና መሊሱ ብሓቂ ብለክን ኣለኹ ኣይፈልጠክን የበለን። በኣርሲ ታወዲ ሰብ ዝመፀላ መዓልትን ሰዓትን ኣይትፈልጡን ኢኹም እሞ ነቑሑ ሰማይን ምድርን ክሓልፍ እዩ ቃነይ ገና ይሓልፍን በለ ጎይታ ንደቀ መዛሙርቱ። ዮሃንስ ኣፈወርቅ ኣብ ግብረ ሕማማት ረቡዕ 6 ሰዓት ናይ ፍርቂ ለይቲ ነዚ ሰፊሕ ዝኾነ ትርጓሜ ሂብሉ ኣሎ ኢሉ። ብኡ ምክንያት ከም ፍቃድ እግዚአብሔር ኣቐዲምና ዝረኣናዮ ቀዳማይ ምቕባል ሰማያዊ መርዓዊ፣ ካልኣይ ምድንጓይ መርዓውን ድቃስን፣ ሳልሳይ ድንግልና ሕሊና፣ ራብዓይ ዕሽነትን ልቦናን ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ከዓ
ቀንዴልን ዘይትን ዝብላርስቲ ክሬና ደጊመ አብጸለትኩም ዘክሩኒ አብ ዝሕጂ ዘንበብናዮ ቅዱስ ወንጌል ቁጽሪ 34 ማለት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ቁጽሪ 34 እተን ዓያሹ ቀንዴለን ወሲደን ዘይቲ አይተማላአን ተን ለባማት ገና መምስ ቀንዴለን ዘይቲ አብጥነን ተማላአይ نقول نتن عايشون نتن لباماتن قنديل كم زنبرن زيت جن نتن لباماتن بر نتن عايشو زيت كم زينبرن قلسي يوحنس أفورك نزي كقلس كله نزي زيتن قنديلن زبل ترقامي كقلس كله أبكسري عشرة شمنته أي وقتو جميع زودايا وستيتو كبا زين بلدائمو كرسوم لرهبان إلا قفآن بهاوه وبيت كريستيان بوست مراهبت ومسياتات ترجمها اتن لبامات دناقل زيت زأتوالو قنديل نايتهم أبعف دقيتات أبيات كريستياناتن أبغلاقل عداقاتاتن زقفعو كرسي اتي قنديل زتبهله كرسي ناين دايانيم اتي زيتي زتبهلخا اتي نتن اتوم ابك ازري بتخسيان ابو غلاغولن اب مشت عداغاتاتن زقفعون زساقيون دخاتات كاب سبر ديت دليوم زقفعو يومي قنديل قريسون كبلعو متيروم كلبسو عقم زلوم سبصقاي بقلبت كردو زي كألو سب قلبت مويان فلتتن معارقن زلوهم آمنتي ازو انجلزي كل جزيه كمتن لبامات دناقل لبامات كوينا خنصنحمو اتسمياو مرعاو كمسخلو نايزل عالم ابنايزل عالم حغوس ابنايزل عالم كبري ابنايزل عالم هيوت حنساب مسكبركا زيت حسرلو حنساب مسقبكا زيت تميلو حنسا مسكبر كازيت حسرلو حنسا مستشم كازيت سعرلو نامنا يزل علماء حقوس تساتفتي نخنكون لومي تزقبعنا خنقبريا قدس بيت خسيان أبزنا يفرق ليت صلوت نزوان جلز سريعات تويل سلازي ما ينازل صبايو غروروز أمات حبست نازل صبايو كرس دخاتات دقف نازل صبايو حلينا دخومات متببع نازل صبايو تسفاق بسات طبقنا نازل صبايو حلينا قفعات قلبت نازل صبايو شماقليتاتن دخوماتن حموماتن نزيهم ملكاتي قداماي ماي نازل صبايو غروروس مؤاتل إذا شدشتك قالات وانجيل زبلو نقول سبي ملكاتهم يلو قدسان أبوتادنا أتي أمي زي بلعهمني عريقة زي كدونكمني زبل تأزاز نتوم እግዚአብሔር ጸጋ ዘሃቦም ቆሪሶም ኮግሩሱ መቲሮም ከልብሱን ዝኽእሉ ሰብ ጸጋ ክኸውን ከሎ ነቲ ሓሚመ ዘይበጻሕኩምኒ ጸሚኤ ዘየስተኹምኒ ዝብል ከዓ ማይ ቅድሕ ሓቢሎም ጉልበት ረኺቦም ማይ ዝሑል ክረድኡ ዝኽእሉ ክጽጉማት ዝኽእሉ ስለዚ ዝወንጌል ዝንኹሉ ንዓብን ንእሾን ንሃብታምን ድኻን ንዝተማህረን ንዘይተማህረን نخل زملكت شدش قالات وانجيل تباهيلو مصوع تزازات ابز وانجيل زيوم زلوين امي نبركمو ابلعكمني سمي استخمني غاشا خوينه تقبلكمني عريقه خدنكمني حميم بصحكمني تاثير مساكمني نتوم كم فقادو شدش قالات وانجيل زفصمو قدسانو بيومانو اقيمو نايبوي بروخات أبحدت أمونات كونكم يخممو أبزح كشمكمي ناب حقوس قويتاهم اتاو مخنياتو تأمي نبركو بلعكمني تأمي أستخمني كاشا خوينة تقبلكمني عريق خدمكمني حميمة بصحكمني تأثير مساكمني ما أسر إناكا تأميخا ما أسر إناكا عريقكا ما أسر إناكا تأثيركا ما أسر إناكا كاشا خونكا قبلو خلو بحقي بلكم الله نتوم مساخم زلو نعشو زغبركم لهم نعي غيركم لي سلازي ناب حقوس قويتاهم اتيلو خاتوهم كله
نتهم بيومانو زقومهم برهان لبسهم برهان تغاناصيفهم فصم نغويتهم ኢየሱስ ክርስቶስ مسيلهم اب يمان زقومو ببروخات اباغيع زمسليوم ማለት ابز خفلنا خخون እንደዘይ ክኢሉ ናብቶም ብጸጋሙ ዘለው በአንጻሩ ነዚ ጠሚ ያብላዕኹምን ጸሚ ያስተኹምን ገይሸ አይተቀበልኩምን አሪቀ የልበስኩምን ሐሚመ ይበጽሐኩምን ተአሲረ አይመጻኩምን ክብሎም ከሎ አበይሪና ካንተ ንሪአካኩም መጻና ነርና ክብሉ ወኸለው ልክዕ ከአኸምትናታቶም ነቶም ምሳኹም ዘለው ዘይገበርኩምሎም ንዓይ አይገበርኩም ለይን مرجم نفس زلكم برخت نفس زيبلكم نابتن سيطانن نملأختون زتدالوه نايزل ألم سقاي كيدو يبلوم نزي شلل كين بالمئنتي طعم منقس سماياتن مرر جهنم مئساتن كبر قدوسانن موت رسيانن النازكرنا مريجانا حريتنا مستوم قدوسان خون يا قدس بيت خريستيان سريعاتو كلاي حبستنا زي صبيو كرس دخاتاتي اغزابير ندخاز خون مغبي سلسانه نحموم زحتلو غزي وي عقم سلسانه يكون نعنا ابزخ نساتفيل انتاي دا ناي قدسنو تساتفتي ناي قدسنو تساتفتي خنكون ابز حلاف مريت زي حلف نجر كنسرحلو ابت زي نتزير املاح بزر رايو غربابتنا بزر راي صقومات غيرنا ناملاح كنرخبلو اغزابير مخنيات تحنت شرع النايل امثالي 10 قطر 10 شوعات اتن دخاز رحرحلو ناغزابير يلقحو نسون نسناي غبري كفديو اتن دخاز رحرحلو ناغزابير يلقحو اتحجين صقومات نغبرو نيغزابيرينا نحلفلو زلنا كاب اغزابيرينا نخفلو ابو انجيل لوقاس معراف شدوشه 38 هابو كوهابكم بتتسفرلو مسفرق سفرلكم يمو صبق تسغده نخنخ تفارو مسفري ابحفهم كهبكم يمل كوهابكم انتي هابو كابت ذهبكم هابو نتذهبكم كبار خلكم انتي هابو خبر حالكم كبز حالكم كبر كتلكم ميل ويتا وهبتات منጭ وهبتات እግዚአብሔር وهبت ناي بحريو نحنا ግን ካብተ ዘሃበና ጉልበት ካብተ ዘሃበና ንዋት ካብተ ዘሃበና ጊዜ ካብተ ዘሃበና ንብረት ኢና እንህብ ክንህብ ኮለና ንመንን بخمين ክንህብ ከም ዘለና خገልጽ ኮሎ أمكبب معرف 11 قصر حدا انجيراها نابل علماي سددو كميسي دبرع در حربزح معلتات كتروخبو إخاي انتاي مالتي انجيراها ناماي وسدو أبحر زعاتوه نبرد كركب زي كإل إيو سلازي انجيراها نابل علماي سددو كميسي دحربزح معلتات كتروخبو إخاي قدسان أبوتاتنا ወንጌል ሐዲስ ኪዳን አቡሊ ኪዳን ተሰዊራ ነበረት ቡሊ ኪዳን ካ በሐዲስ ኪዳን ተገልጸት ስለዚህ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሓደ በዓል ጸጋ ናብ ገዝኡ መስጸውዖ በዚ ምክንያት ሓደ ዓብ ትምህርቲ ሂቡና ኢሉ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 14 ቁጥሪ 12 ክሳብ 14 ዘሎ نتذ صوعو سباي دما مسح وي درار انت غبركا نساتهم دما منالباش مليسوم كيصوع خامو مفداي لقحا خيكونكاس اعروخ ذخا غنا وي احواتكا وي ازمادكا وي هابتان غربابتها اي تصوعي مسح انت غبركاس دخاتاتن قراياتن حنكاساتن عوراتن دا اصوع زفودي خاي بلومنمو بصق كتكوني خا بتنسى صادقان دما كتفد اخاي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ምጽዋት ክንገብር ኮለና በዓል ክንገብር ኮለና ዝኽሪ ክንገብር ኮለና ንግደት ክንገብር ኮለና እተን ንቀርቦ እኽለማይ ነመን ንቀርቦ ነመን ንህቦ ቃል ቅዱስ ወንጌል ብንጹር አቀሚጡ ወል ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ስለዚህ ዝኽሪ ክንገብር ንግደት ክንገብር በዓል ክንገብር ኮለና
نمن إلنا نقبرو لنا نمن إلنا نخلقو لنا كفديوها نزي كألو كسوعها نزي كألو أتي إنجيرها ناب بحر دربيو ناب كلا يأتوه دحرو بزح جزية خطرة أخوة خازب النبرة أمك ببعسرت حدا ويتانان مرحنا نيس كريستوس جن إذا عب ممهريو إذا عب ممهر مسوع كبر الله ويلو زنا دليل نزوس أو عسب زخر مقباركا أبل مقباركا صبغنا جريهيا مهابكا جن من تهبو قراياتن صقوماتن كفوديو هذي كأولي إذا بالسرات وانجيل نمهارو زلنا بالسرات وانجيل حق خنفلت بتزفلنا يو بتخكل كأخنا تقوريل لومي نقدت كجبر كله شكر حزوم من هركن شكرن كال هياباتن حزوم نزمسو قداموت يبقى نتوم دخاتات نوعو ميلو تجبرجن أبدك أتو تبلومي إذا كل سب ستوز كله نوعو ميلو تجبره نوعهم كلينا نزي جبويل إذا أبكال ترى زي كونه يوحنس أفوركي خمسي أبنايلو من مئتوزر أنا يو نوتهم أب أفدقيتات بيت كريستيان زقفوا دخاتاتن صقوماتن يل نساتهم يوم صباح محتاتي زخونهم يلو كليس سلازه حزب إكزابير ترجاز بز حساب زخر زي جبر سأبل زي جبر نقدت زي جبر يلني نقدت ناجن كم فقد إكزابير دي أيقونن اتن ببهلن بلمدن نقبرو زخرن نقدتن كم فقد إكزابير زجبر تليو سناي نجار كنكسلو كابانصار قال እግዚአብሔር ኮይኑ ብልምድን በባህልን ዝግበር ተልዩግን ከነዕርዮይ ምክንያቱ ሰማይን ምድርን ከሐለፊው ቃለይ ገና ይሐልፍኒ ትሕስቶ ሒዞም ንዝመጽኹም ትሕስቶ ሒዝኩም ከድዎም ትሕስቶ ሒዞም ንዝመጽኹም እኽለማይ ቀሪብኩም ተቀበልዎም አይበለን ወንጌል ደጊመ ከንብባኤ ወንጌል ሉቃስ ምዕራፍ 14 ቁጥሪ 12 ክሳብ 14 ዘለዩ ناتز تصوع سبعي دما حدا سبعي نقولت إيسوس كريستوس تصوع وناب جزاي مسيحة مساحة تبلع إلى تصوع وي سلازن من تاي تصوع الله سلاز فلت نمن كتصوع كم زلوا قولت إيسوس كريستوس ممهر حقي فتصام حقي سرع حقي سلازخونه مسح ويدرار انت جبركا نساتهم دما من الباش مليسهم كيصوع خامو مفداي لقحا خيكونكا أعرفك خوينا حواتك ويازمارك ويهابتامات قربابتك أي تتصوعي مساح انت قبركاس دخاتاتن قرياتن حنكاساتن عوراتن دا أصوعي زفاديو خايب اللو منمو بسو كتكونيخا بتنسايا صاد قانون كتفدئي خايب سلقالاتو اكزابير زتمسقنيهون سلازي حزب اكزابير مقبارنا زي ترفنا اتن قبرو كم قال እግዚአብሔር كنقبرو نتوم صباح زفدينا لومي شكور امصينا لوم صباح شكور حيزوملنا زمسو لومي نقدت كوينو عرق حيزنا لون كدنا عرق حيزوملنا زملسو نعاتهم مقبار انصار قال املاح مخان زخري صبل نقدت كنقبر كلنا كصوعنا نزي كلو كفدينا زي كلو حنكاساتن قراياتن دخاتاتن نزيهم هابويلو شعو بتنسايا صادقان كتفدئ خايلو زفوديو خايا بلومنمو بصوات كتكونيهم زفوديهم يبلومنمو بصان كتكونيهم بتنسايا صادقانون كتفدئهم وانجيل ماتيوس معرف 15 قصر 4 اتنغوس كا اتخابزوم ناشو احواتي نحدا زغبركم لو نعاي كم زغبركم لي بحق يبلكم الله خيلو يملسلهم سالساي دغفنا زصبيو حلينا دخوماتيل بسغا دغف زدليوم بمورال دغف زدليوم بأمرو دغف زدليوم بمنفساوي دغف زدليوم بكل ነገር دغف زدليوم عقمنا زفقدو እግዚአብሔር لعل عقمنا حتناني عقمنا زفقدو ግን ابز قدوس تغبار كنساتف ابز قدوس قال وانجيل أبلوكاس معرف 16 قصري 10 حدن الأزار زسمو دخاون بقسل توريسو أب أفدقي وديقو نبري إذا هابتام زي وانجيل هابتام يلولو
أبوتادنا ها أبترقامي ونجيل نوية إلهم صويعهم والله ويل نوية زبهال عدل لنا أزي سمزيخاء نوية بهال إلهم كابتي خاب ما أدت هابتام زودق رفراف كس أقب دما هرري بالنبريل أخلابات النام سخاء قسلو إلو حسن أبوري نعو إلو توداليو قريسو خهبو نتيرو خلبسو زي كونس كابت الرفراف ترفت هابتام زودق هرري بالنبريل زهبو قناي رخبان إذا هابتام زي حلفن ترفن اكزابير هيبوو نازز كافلو قناي نورونيل بسنكز خاني مسموته نابتن سيطانن نملأختون إذا تدالو حوي كمستدربه أو خوينو ناتقاصلن أبونا إبراهيم نالأزار كسدلمو ما يندان تبلسانو كزحللو كمزحتته إذن كمزي كأل أما أخلنا أما أخلكم من صدفلو لومي نالأزار بجكا فتاري زوزو يبرلون إلو كمزملسلو أنا محرت زي ركبتو خينا بالحموش شحوات هاللونمو نابزا أنا زلهو خيماسوس كموتان سبل أخلون كم زبالون أبونا إبراهيم جن نبياتن مزحفتن ممهران اللو نعاتهم يسمعوا خم زبالوي سلازيناتهم قلبتنا زداليس قمات عقمنا زفقدو كندقف كم زلنا إيزيناي فرق ليتي وانجيل زمهران رابعاي متببعنا زبايو تسفاق بساتيلو سب بزتفالاليس أقامات مهرتو مس زيك أدولو سرحو مس زيك أنا علو زي تسبيو سببان شجرن كما يسخلو بسجان بنفسن بحلينان مورالو خقودا تسفاق ورز خيليل أبزخا تسفاق ورز كله سب نحنا نتسفاز ورزة تسفاق نبو أمو ناي تسفو تما قلتم أنت خنكون نزي عزيز الناي أبي إسياس معرف 4 قصري حدن كلتن كم زيبل نهزبي أزانا نعو يبل أملاخكم يل نزتقود أسب نزودق أسب كنس ألمو كنحاميو كننورو زي كونس تسفاخنو بو أجوخي كنبلو نهزبي أزانا نعو يبل أملاخكم يل نلب يروساليم تزاربو صبابون كم تفزمه أبسون كم تحدقلو سلو كل حاتيات دما كابيد እግዚአብሔር كعبت كم زرخبت أوجي سلازي إذن تزي قرنا بأنصارو نزودق سب نزودق حبتي نزودق حاو نزودق ولاد نزودق ولاد قسيلنا أوسيلنا تسفهم زي قرصو غيرنا بتزغاطموم كابيتسبوم هون كابغزوم بزغاطموم تنسلو كساب زي تدلي كابغزا مسات راي زي كونه كساب نفس قتلت زفصمو كم زلوي تاريخ زنقرنا إذا سب نسودق تسفا يزدلي أب تنبيت إسياس معرف سوسان حدن كاب قصري حدا كساب سلسة زلو خمزيبل نتحوتات بالسرات كبسرسي إجزابهير كأبي إني إمو منفس إجزابهير أملا خابل علي نصبرات لبخ زنن نمرغات حارنت نؤسرات كأمفتاح كهوج الآخرني عمد سقا إجزابهير معالت حدا أملاخن كأوج نخلهم حزنات كسانا نعيم أوام صدق نخبرز خون تخل إجزابهير تباهيلهم ما أنت خسم يدما نحزنات سيون أبكن حمخش تزود خدف ألهم أبكن حزن كأزيت حقوس أبكن منفس قهون مسجانا خهبهم لا أخني سلقالات إجزابهير استمسجنا يخون سلازي حزب إجزابهير نحنا نتوم تسفاز غرزو نتوم زودقو سرحهم زيك أنا علم مهرتهم زيك أدولهم كنز أنا نعم تأزيزنا إنا كنز أنا عند زيك إلنا خا تقدس صحف مساي كوينو زي إكب يبتن سلازبل بأنصارو نتوم تسفاز غرزو تسفا نخورسو مليشنا خندفو بينا مالد سارا غراغيل كمزي إقات إموائل كابز خمزي يدحننا شوعت جزية تمرعة جنا بسجاخي تفعلت خلو شوعت جزية سبوت مسمتوا سرحتني أنا يبقى أنت قتالي سبوتا نستخدم مزارب تاريخي لا مسدفعتا أنت أجرات تسفى غريزة جمد حزاق تحنق ناب والد بيت
ናብ ደርቢ ምስ ደየበት እግዚአብሔር ረዲእዋ እዚ ዝገብሮ ዘለኹ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቅኑዕ ድዩ ኣይኮነን መጀመርያ ክሓስበሉለኒ ክጽልየሉለኒ ኢላ ጸልያ እቲ ዝረኸበቶ ሓሳብ ወለደይ ኣነ ናብራ ብዘይ ምግባረይ ውላድ ብዘይ ምውላድ ምለደይ እናጓሃዩ እንዳሓዘኑንስ ሕጂ ኸ ኣብ ሞተይ ክሓዝኑ እዚ ቅድሚ እግዚአብሔር ቅቡል ኣይኮነን እንታይ ዳ እግዚአብሔር ወይ ፈውሰኒ ወይ ጾረያ ቅልለለይ ወይ ከዓ በዓልኻ ውሰደኒ በዓልኻ ኢኻ ፈጢርካኒ በዓልኻ ውሰደኒ ክብሎ ኢላ ነዚ ጸሎት ዝምጸለየ ጸሎታ ተቀቢሉ እግዚአብሔር ካብቲ ዝነበራ ጸገም ኣናጊፉ ናብ ጦብያ ዝበሃል ወዲ ጠዊት ዓበሰብ ቃል ኪዳን ኣሴራ ብኽብሪ ወሊዳ ዘሚዳ ከም ተሓልፍ ንዓና ኸ ዓብ ትምህርቲ ኮይኑ ኢሉ ስለዚ እዛ ሰራሕተኛ ቦኣ ንሳ ስለ ዝወለደት ንዓይ ውላድ ሂብካ ንለኻ እሞ ነዛ ጓል ጎይታይ ከኣኒ ብውላድ ብፀሓያ ኢላ ብጸሎት ክድግፋ ዝግባኣ ክትፀርፋ ኮላ ምስ ፀረፈታ ከዓ ናብ ዘይተደልየ ተስፋ ምቕባፅ ከም ዝኣተወት እዩ እምበኣር ኣገልግሎትና ናበይ ገፁ ዝጠመተ እዩ ክንርኢ ምእንቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ጎይታ ምስ ፀውዑ ኣብ በረኻ ደማስቆ መን ኢኻ ንስኻ ኢሉ ብብርሃን ጸዳል ገይሩ ምስ ገንሖ 3 መዓልትን 3 ለይትን ኣብኡ ወዲቑ ብፅምእን ብጥሜትን ዝረድኦ ምሳኣነ ድምፂ ሰሚዑ ሳውል ሳውል ስለምንታይ ትሰደኑ ኣለኻ ዝብል ድምፂ ሰሚዑ እዩ ነዚ ድምፂ ዝሰሚዕዎ ስለ ዘይፈልጥ ሳውል ንስኻ መን ኢኻ ኢሉ ይሓቶ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ እቲ ንስኻ ትሰጎ ዘለኻ ክርስቶስ እየ ምስ በሎ ሳውል እንታይ እዩ ዝብሎ እሞ እንታይ ክገብር ኢኻ ትደሊ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ቁጽሪ 18 ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ቁጽሪ 18 ንዓይ ብምእማን ሕድገት ኃጢአት ክረኽቡ ርስቲ ምስ ቅዱሳን ከማቐሉ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ኢድ ሰይጣን ናብ ኣምላኽ ክምለሱ ኣዒንቲ ልቦንኦም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ ክብሪ ንዝኽርስሙ ይኹን ንዓና ንዘይጠቅም ሓመድን ሓሙኽሽ ንዘይንጠቅም ሓመድን ሓሙኽሽን ከምዚ ዓይነት ጸጋ ዝህብ እግዚአብሔር ጻድቕ ስለ ዝኾነ ይኮነን ሳውል እዚ በረኸት ዝወሃቦ ጻድቕ ስለ ዝኾነ ቁኑዕ ስለ ዝኾነ ኣይኮነን ኣብ ቅትለት ጎይታ ዝወዓለ ኣብ ቅትለት ሐዋርያ ቀዳማይ ሰማዕቲ እስጢፋኖስ ዝወዓለ እዩ ኣምላኽ ግን ብምሕረት ጸዊዕዎ ሳውል ግብሩ ስለ ዝፈልጦ እዚ መልእኽቲ ዝበኣይ ኣይከውንኒ ቀታሊ ምዃነይ ሰጓጉ ምዃነይ ኩላቶም ይፈልጡኒ ቶም ብገጸይ ዘይፈልጡ ሪኦም ንዘይፈልጡውን ብወረ ሰጓጉ ምዃነይ ቀታሊ ምዃነይ ይፈልጥዮም እሞ እዚ መልእኽቲስ ብንጹሃት ጌርካ ብቁኑዓት ጌርካ ዳኣለኣኮ ምስ በሎ ነዋየ ህሩየ ረሰይኩከ ከመ ትጹር ስምየ በውስተ ኣሕዛብ ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ኣሕዛብን ስመይ ክትጽውዕ ንዓይ ሕሩያ ኣቕሓ ኢኻ እሞ ኪድ ደኣ ይብሉ ስለዚ ከዓ ንኩሎም ሐዋርያት ተራእዮም ኢሉ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ካብ 7 ጀሚሩ ንኩሎም ሐዋርያት ተራእዮም ኢሉ ድሕሪ ኩሎም ከዓ ንዓይ ቁላዕ ንዝመስል ተራእየኒ ኣነ ምንኣስ ኩሎም ሐዋርያት እየ ነታ ቤተ ክርስቲያን ኣምላኽ ስለዘሳቐኽዋ ስለዘሳደድክዋ ከዓ ሐዋርያ ክስመ ኣይግባኣንን እዩ እንተኾነ ግን ሐዋርያ ክስመ ዘይግባኣኒ እቲ ርሕሩሕ ጎይታ ብጸጋ ሐዋርያ ሸይሙኒ እቲ ዘለኽዎ ከዓ ብጸጋ ኣምላኽ እየ ዘለኽዎ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ እንታይ ክትገብር ኢኻ ትደሊ ዝብል እዚ ተልእኾ እዚ ኣብ ሳውል ወይ ሐዋርያ ጳውሎስ ዝውዳእ ዘይኮነስ ኣብ ኩላህና ምእመናን ኣብ ኩላህና ክርስቲያን ዝመሓላለፍ እዩ ንዓይ ብምእማን ድሕነት ክረኽቡ ምስ ቅዱሳን ርስቲ ክማቐሉ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ኢድ ሰይጣን ናብ እግዚአብሔር ክምለሱ ኣዒንቲ ልቦንኦም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓሙሻይ ነጥብና ጥብቅናና ዝጽበዩ ጉፉዓት እዩ መብዛሕተና እንታይ ገደሰካ እንታይ ገደሰኒ እንኳዕ ኣብ ርእሰይ ኣይበፅሕ እምበር እንኳዕ ዓባያ ኣብ ስድራይ ኣይበፅሕ እምበር እናበልና ኣብ ካልእ ዝፍጸም ንዓና ከም ዘይምልከተና ጌርና ኢና ንወስዶ
ቅዱሳን አቦታትና ግን አሰሮ ምጥለል ኣብቲ ጥንታዊ ምሳሌ ናይ ትግርኛ እንታይ ኢሎም ጭሕሚ ብፃይካ ክላፀስ ጭሕምኻ ማይ ልኸይ ኣብ ጎረቤትካ ንዘሎ ኣብ ከባኻ ዘሎ ፀገም ኣባኻውን ምምፁ ኣይተርፎን እሞኒ ጭሕሚ ብፃይካ ክላፀ ጭሕምኻ ማይ ልኸ ስለ ጭሕሚ ኣይኮነን ምስጢራዊ መልእኽቲ ዘለዎ እዩ ስለዚ ጥብቅናና ንዝፅበዩ ሕሊና ጉፉዓት ክንጣበቀሎም እግዚአብሔር ነዚ ፀዊዕና እዩ ኣብ ምሳሌ 31 እታ ለባም ኣደ እታ ለባም ንግስቲ ወዳ ኣብ ስልጣን ኣብ ንግስነት ምስ መፀ በል ኣብ ስልጣን ከም ዝመፀኻስ ንዓይዚ ከም ዝግበረለይ ነዝማድካ ንደቂ ሓትነኻ ንደቂ እሙኻ ንደቂ ወካኻ ዝግበረሎም ዘይኮነስ ኣብቲ ስልጣን ምስ መፀ እንታይ ኣትብሎ 31 ቁፅሪ 8-9 ኣብ ክንዲ ዓባስ ኣብ ክንድቶም ፀግዒ ዘይብሎም ኣፍካ ክፈት ብቕንዕና ፈረድ ንሽጉሩን ምስኪንን ብይን ኣውፅኣሎም ክብሪ ንዝኽርስም ይኹን ከመይ ዝመሰለ ፀጋ ከም ዝነበራ ዛደ እዚኣ ወዳ ኣብቲ እግዚአብሔር ዝሃቦ ብስልጣን ከይሕተት ምእንቲ እቲ እግዚአብሔር ዝሃቦ ንግስነት ኣብቲ ሰማያዊ ንግስነት ዘለዓለም ንበረኸት ክኾነ ምእንቲ ኣብ ክንድቲ ዓባስ ኣብ ክንድቶም ፀግዒ ዘይብሎም ኣፍካ ክፈት እዩ ኣቐዲማ ብዙሕ ነገር እያ ትብሎ ካብተን መጥፋእቲ ነገስታት ኣመናዝር ካብአን ተሓሎ ተጠንቀቕ መስተ ኣይኒ ነገስታትን እዩ መስተ ሰቲኻ ፍርዲ ከይተዳሉ ኣእምሮኻ ከይትስሕት ምእንቲ ንዓኻ መስተ ከይትሰቲ ንመኳንንትኻውን መስተ ከይሰይትዩ መስተ ኣይኒ ነገስታትን መስተስ ነቲ ሕሊንኡ ዝተመረረ ከምዚ ሕጂ መደንዘዝ ኢሎም ከይንቕንዞ መጥባሕቲ ድዩ ካልእ ፀገማት ክኸውን ከሎ መደንዘዝ ዝበሃል ነቲ ኣብ ሽግር ዘሎ ቃንዛ ዘሎ ሽግሩ ክርስዕ ቃንዝኡ ክርስዕ መስተ ንከምዚኦም ዝመሰሉ እምበር መስተ ንነገስታት ኣይኮነን መስተ ንመንፈሳውያን መራሕቲ ኣይኮነን ስለዚ ካብ መስተ ክሕሎ ካብተን መጥፋእቲ ነገስታት ዝበለተን ኣመናዝር ክሕሎ ምስ ጠንቀቐቶ ትኽገብሮ ዘለዎ ኣብ ክንዲ ዓባስ ኣብ ክንድቶም ፀግዒ ዘይብሎም ኣፍካ ክፈት እዩ ኣፍካ ክፈት ብቕንዕና ፈረድ ንሽጉርን ብይንን ኣውፅኣሎም እዩ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና እዩ ስለ እምነት ስለ ሓቂ ን10 ዓመታት ልዕሊ 10 ዓመታት ዝኣክል ኣብ ቤት ማእሰርቲ ጎዳጉዲ ዋጋ ንዝኸፍሉ ኣብ ክንዲ ምሕረት መውፅእ ሓራ ፈጠረሎም እንብል ኣብ ልዕሊኦም ንፈልጦምን ዘይንፈልጦምን ኣብ ልዕሊኦም ንምዳዕ ውሕዳት ኣይኮናን ኣምላኽ ምስተውዓል ይሃበና ሰብ ከም ሰብ ጥራይ ኣማኒ ይኹን ኣይኹን ብዘይገድስ ሰብ ከም ሰብ ጥራይ ፍትሒ ክረክብ ዳህንነት ክረክብ ከም ሕሊና ከም ክርስቲያን ጥራይ ዘይኮነስ ከም ሰባት እውን ብዛዕባ እዚ ክንሓስብ ግን ነዚ ኣእምሮ ዝክህበና እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና ኣብ መዝሙር ዳዊት 82 ቁፅሪ 3-4 ከምዚ ይብል ንመጉዶርን ንዘኽታምን በይንሎም ንጭንቁን ንምስኪንን ፍትሒ ኣውፅእሎም ንድኻን ምስኪንን ኣናገፍዎም ካብ ኢድ ረሲኣን ከዓ ኣድሕንዎም በቲ ዘለና ዓቕሚ በቲ እግዚአብሔር ዝሃበና ክእለት ንመጉዶርን ንዘኽታምን በይንሎም ንጭንቁን ንምስኪንን ፍትሒ ኣውፅእሎም ንድኻን ንምስኪንን ኣናገፍዎም ካብ ኣዳው ረሲኣን ከዓ ኣድሕንዎም ስለዚ ኣባይ ኣይበፅሐን ኣብ ስድራይ ስለ ዘይበፅሐ ካልኦት ዝኾኑ ይኾኑ ክንብል እዚ ክርስቲያናዊ ሕሊና ኣይኮነን ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 26 ቁፅሪ 14 ንኤርምያስ ክቐትልዎ ኢሎም ኣብ ኢድ እቲ ህዝቢ ኣሕሊፎም ከይሂብዎ ግና ኢድ ኣሂቃን ወዲ ሻፋን ምስኡ ነበረት እዩ እንታይ ኢሉ ኣብ ክንዲ ግፉዕ ኣብ ክንዲ ተዘኽታም ተጣበቕ ኢሉ እዚ ሰብ እዚ ኣብቲ ቤተ መንግስቲ ስልጣን ዝነበሩ ሓላፍነት ዝነበሩ ኢሉ ኩሎም ንኤርምያስ ክጎድእዎ ቃለሱ ከለዉ ግና ንኤርምያስ ክቐትልዎ ኢሎም ኣብ ኢድ እቲ ህዝቢ ኣሕሊፎም ከይሂብዎ ግና ኢድ ኣቃሃን ወዲ ሻፋን ምስኡ ነበረት እዩ ኣብ 38 ቁፅሪ 7 38 ቁፅሪ 7 ክሳብ 10 ዘሎ ከምዚ ይብል
أتي أبيت نقص نبرة سلوب إثيوبياوي عبيد ملك ني إرمياس نبتع إلى 5 توسع معه شعوت نقص أبدأ بنيام تقميت نبرة أزي عبيد ملك سلوب إثيوبياوي لزوازلو ناي نقص حلقة زنبرة أكاب ندا إلزابيل نتوم نجستات كتقتل كلها نسوجن بزح سرح السرح زنبرة أبقى زختامات رداء قفعات كم زنبرة أب قطر شومنتن تشعتن تنبيت إرمياس 30 شومنتن ينازل لنا عبيد ملكا أبيت نقص وسيو ننقص أتا قويتاي نقص زوم سبات زياتهم أبتناب أبتع علاد زدربيو نبي إرمياس زغبرو خلص إكاي غروم اللو أبزخة مازيا إنجيرا يلبونمو نسو أبتازلو أبتميت كموتيلو نقروي نابتنو قس كيدوبت إلا زي كلو مسدربيو أبكندي إرمياس نبي كونا هواريا يكونا دحرائنا نبي تنبر حلقة أبتي بيت منغستي بعال سلطان زنبريو أبكتر عسرته أتدو قس دما نتي إثيوبياوي عبد ملك كابز 37 ثمالا أمو ني إرمياس كي متخلو خابت عيلا أوصا ييلو أزوزوي سلقالاتو إكزابير استمسغنه هون دمسو وابكرم إكزابير بسيحو دمسو بتنقس بسيحو أرستنا حموشاي نبتو بخينو تبقنانا نزيص بيو حلينا قفعات كنت أبقلهم تسوعنا تقبيئنا إنا زخاء عوبيت زبلو زلو أبت نقص بس يحط نقص كأبل كيداوس أيلو كنزل أخوي إذا ترى يكونن أب قدامي نجس معرف 10 وشمنته قصري 10 سلسته باتي إزابيل ننبيات إزابير زقاتها تلو تجزيه كاب نبيات إزابير 100 سبب بحمسة غيره أبعت حب إنجران ماين كم زمجب كومسي أتأنس جبر كويتاي نقص أي نقول خانديم ناي نقص أكاب حلقة زنبرة تحريجن ناي سجا سلطان ناي نقص سلطان جديفو نبي خوينو عبديا نبلو زلنا حجي مالت عند أكاب قتلهم يلوم نزهابو 100 نبيات دب حمسة أبكل تبعتي حبيو ماين مستن اندام جبه قتيل يوم يتنقتلوهم تبهلكم قتيل يوم يلو سبساب زهاب خندسة عينت محرد زجبري زابير كابزي أبزناي نقص صراح كم فقط زابير كوينو سلسة مالالسة نوع قديفو نبي خون نبي عبديا نبلو نسو مباري إذا تاريخ زي أبتم نتقعات زتابق زي كونس جيدنا انتاي أتوم هزبي صومن صلوتون صليوم أبرئسهم حموخشين اسنيسهم كاشات خديدهم أب حمد كوينهم كصومون كصليو خلوم قويتا زملسلوم نجر قلنيوي أب تنبيت إساياس معرف حدا قصري 10 وشدشة كساب 10 وتشعة تزلو 5 بل تحاسبو نصحو نتأكي قبرهم كابكن معينتي يارحقوه مقبار إكي حدقو مقبار سناي تمهارو كنعنا دليو نتقو عرد اوو نزختان فتحو سؤولا نمبلت تتابقلو شعو مسمون حدنا نماغوتي بالإكزابير حاتياتكم كم جوكو كان تقها كم برد كسعودو كم زواوعو كان تقها كم سأمري سعداك خوني حراين تبالكمن انت تأززكمن سي تعمتها مريد كتبالعو يخوم سلقالاتو إكزابير استمسقنا يهون كسأليو كسأمو أب حمد كدكسو كاشاخ خدنو أبرئسهم حمو خش خنسنسو خلو قويتاقن انتا إزبلهم زلو مقبار سناي تمهارو كنعنا دليو نتقو عردوو نزختان فتح أو سؤولو نمبلت تتابقولي سبات الناقف عغا نصحات هايكون انسي بدلنياتات تخونون تماهيروم كملسو تماهيروم محرد كرخبون بر كما عينت مقدي بكريستنا مقدي ناي كريستنا بحري ايكونني شادو شاي قلبتنا زصبيو شماقلتاتن دخوماتن حموماتن اسران شمونتن 35 شريشن حميمه ايبصحكمنن حميمه ايطيقكمنن حميمه طيقكم نزبل
ነቶም እዚ ዝገበሩ በረኸት እቱን እዚ ዘይገበሩ ከዓ ናብትን ሰይጣንን መላእኽትን ከም ዝኸዱ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ፍርቅ ለይቲ ጸሎት ኢላ ሰሪዓቶ ፍርቅ ለይቲ ፍርቅና ህይወት ፍርቅ ለይቲ ነፍስን ስጋን ዝፈላለያሉ ፍርቅ ለይቲ ሰማያዊ ህይወት ዝጅምረሉ ምድራዊ ኩነታት ዝውድአሉ ኩሉ ግዜ ዘም ገደማትና ፍርቅ ለይቲ ይደወል ዝድወል ፍርቅ ለይቲ ደወል ክድወል ከሎ ግን መነኮሳት መናንያን ጥራይ ዘይኮኑ ፍርቅ ለይቲ ዝትንስኡስ መናፍስትን አጋንንትን ከዓ ንዓቶም ካብ ጸሎት ንምዕንቃፍ ልክዕ ደወል ክድወል ከሎ እዮም ዝትስኡ እዩ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ስለዚ ህዝበ እግዚአብሔር ሎሚ ነቶም 6 ቃላት ወንጌል ከነንብቦም ክንሰብከሎም ክንስበኸሎም ክንሰምዖም ዘይኮነስ ብተግባር ተረዲእና ብተግባር ክንገብሮም እሞ በረኸት ቅዱሳን ንክቲ እግዚአብሔር ንቅዱሳን ዘዳልዎ ወረስቲ ተስፋ ክንከውን ምስቶም ብርሃን ተጓናጺፎም ብየማን ጎይታ ዝቆሙ ናብ ናይ ዘለዓለም ሓጎስ ኣብ ሂደት እሙናት ከምኩም ኢኹም እሞ ናብ ሓጎስ ጎይታኹም እተው ዝበሃሉ ነዚ ተስፋ እዚ ወረስቲ ክንከውን ኢና ተጸውዒና። ኩሉ ግዜ ብጸሎት ሃይማኖት ከዓ ትንሣኤ ሙታን ንኣምን ምስ በለ ዘለዓለማዊ ህይወት ከዓ ተስፋ ንገብር። እዚ ተስፋ እዚ ሒዝና ኢና ከም ክርስቲያን ከም ሰዓብቲ ክርስቶስ ንነብር እሞ ሰሚዕና ክንገብር ጌርና ክንጸድቕ ምሕረት እግዚአብሔር አምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳን አቦታትናን ምስ ኩላህና ይኹን። ንቃል እግዚአብሔር ብህዳትን በአንቃድዎን ስለሰማዕኹሞ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም። ንሕና እንተሊና እግዚአብሔር ከዓ እንተፈቀዶ ካብቲ ቅድስት ቤተ ክርስቲያን ዘቐመጠቶ ትርጓሜ ቀንዴል እንታይ እዩ ክንርኢ ጸኒሕና። ኣብ ዝመጽእ ጉባኤና ከዓ ዘይቲ ማለት እንታይ ማለት እዩ ክንርኢ ኢና። ኣብ ጸሎትኩም ዘክሩኒ ኣጀሚሩ ዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብጽሐዮ። ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን አቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን።